شروع کر دیو جی او والے وی نہ ماریا نے ایاں مارنا تو زین اپر تاکنا ہیرا مارو گی چھوڑی پنچاریا مارو نا اجے بھی آخری بس کرو بس کرو سیرا کراوا لائے نہ لا تکڑا رو اس رہا ہوں لبسن لوڑے نہیں کلا بنرا آوے بنرا تو بن گانا شالا جیوے تیرا چاچا ماما